لوڙها لهريون لس ليٽ، جت انت نه آب جو. الا اتي م اولڳين، ٻيڙا مٿي ٻيٽ. جوکو ٿيم جهاز کي، ڦري اچي م ڦيٽ. لڳي ڪام لپيٽ، هن غاربيء غراب کي. شاهه صاحب ٿو فرمائي، جتي ڪنن جا ڪڙڪا پيا پون ۽ لهرن جي ليٽ ۽ پاڻي جي اڇ ۽ اٿ لڳي پئي آهي ۽ آب جو انت ئي نٿو پوي، تتي اي ڌڻي هنن جي ٻيڙن کي ڌڪي ڪنهن ڪوفائتي ٻيٽ سان نه وڃي هڻج. شل جهاز کي اڇيو نه رسي ۽ ٻيڙيء کي ڪا چپيٽ نه اچي. شل هن غريباڻي غراب کي ڪا ضرب نه پهچي. شاهه جو رسالو، سر سري راڳ، داستان پهريون، بيت نمبر 8.